بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق کوں وکھری ڳالھ نال ݙیہدے پیو۔ تساں ٹرے ہوسو، پھرے ہوسو، آپ اکھیں نال ݙٹھا ہوسے کہ اڄ ساݙا کسان لمبی لمبی کھاد دی لائنیں دے وچ کھڑے تھیا۔ پیسے پتہ نہیں کتھوں انیندے، ڳول کے جیب وچ پا کے بازار ویندے، لائن لڳدے، کھڑ کھڑ کے شام کوں ول اندے۔ اوں کاشتکار دی خوشی دی انتہا نہیں ہوندی، جیرھا شام کوں کھاد گھن کے ول اندے۔ میݙے ہک ہمسایہ ہا محمد خان، اوکوں بھیݙ ٻکریاں پلیندا ہا، ہیں واسطے اوکوں محمد آجڑی سݙیندے ہن۔ او میکوں ݙسے پیا کہ ایوب خان دا دور ہوندا، گندم کائنا ہئی، ٻال روٹی ٹکر واسطے پریشان ہن، جوار کھا کے، ٻاجھری کھا کے گزارا پئے کریندے ہن بندے۔ میݙا ہک رشتہ دار ہا، اوں کنوں ݙسائے نے کہ ایں کنوں گندم ہے۔ میں کوئی لیلے پھل وکاؤ کیتی کھڑا ہم، سودا نہ پیا بݨدا ہا، کوئی جوفے نفے دے راہ دے اتے کھڑا ہی کھڑا ہم، بھلی کوئی ٻیا وپاری ہوسی، اچھے پیسے ݙیسی۔ تے او سیل آؤٹ نہ پئے تھیندے ہن۔ میں سخاوت آلی، رشتہ داری آلی حجت دے اتے ٹر پیاں۔ پورے ݙینہہ دا پندھ ہا، میں کر کے اتھاں ونڄ پہنچاں، اوکوں حال وال ݙتم۔ اوں میکوں اتنی بے رخی نال جواب ݙتے۔ اوں آکھیا، محمد خان، داݨے ہن پئے، جیڑھے ویلے پیسے ہوون پئے، آویں چا ونڄیں۔ او آہدے، میکوں ولا آکھݨ دی جرات نہیں تھئی۔ میں مایوس تھی کریں گھر واپس لوٹ آیا۔ ہک ݙینہوار گزرے، ݙوجھے ݙینہوار سویرے سݙ تھئے، میں ٻاہروں نکتھاں۔ میں ݙٹھے ترائے اٹھ داݨیاں دے لݙے ہوئے کھڑن، ہر اٹھ دے اتے ترائے ٻوریاں لݙیاں کھڑن گندم دیاں۔ تے میں ڳیا ونڄ ملیاں جت صاحب کوں، اٹھ آلے کوں۔ اوں آکھیا، ادا، اے داݨے فلاں بندے بھجوائن، ہوں بندے دا ناں گھدس جیڑھے میکوں خالی پھیریا ہا۔ اے ترائے ٻوریاں تیݙے ہن، تے فلانے بندے دا ہی میکوں گھر ݙس، اے ٻوریاں جیڑھیاں باقی ہن، میں ہوں کوں ݙیوݨیاں۔ میں اوکوں ہتھ ݙس کیتے، اوندا گھر او ہی۔ ہݨ میں شدید حیرت دے وچ مبتلا ہاں کہ کیا تھیا ہوسی۔ میں ہاسے کار سفر کر کے ڳیاں اوں بندے کولوں، اوں بندے میکوں جواب ݙتے۔ اوں بندے جواب ݙیوݨ دے بعد خود بخود بھجوا ݙتن داݨے۔ کیا تھیا کیا ہوسی آخر؟ اوں ویلے نہ ٹیلی فون ہوندے ہن، نہ ٹی وی ہوندے ہن، کہیں بندے کولوں ریڈیو ہوندا، سورس آف کمیونیکیشن صرف ریڈیو ہوندا۔ میݙا ہک ہمسایہ ہے، شام کوں اونکوں ونڄ ٹکریاں، اوندے نال حال وال ݙتم، ٻلی توں یار اے جیڑھی ہے گنجلک کھول، کیا تھیا ہوسی؟ اوں آکھیا، یار، رات نہ تے پرلی رات صدر پاکستان ریڈیو دے اتے قوم نال خطاب کیتے۔ اوں آکھے، پاکستان دے وچ گندم the shortage ہے، لوگ شودے روٹی ٹکر واسطے پریشان ہن۔ میݙے اہلکار ترائے ݙینہہ بعد گھر گھر تلاشی شروع کریسن۔ کہیں گھر دے وچ اگر 20 مݨ کنے زیادہ داݨے نکتھے تاں اوں بندے دے خلاف قانونی کارروائی کریساں۔ ہݨ توں ڳیا ہویں، داݨے منگ آیا ہویں، اونکوں پتہ ہا پیا کہ محمد خان کنے داݨے کائنی۔ ایویں کہیں ٻئے ہی ظاہر ہے منگے ہوسن۔ اے ہݨ داݨے لکیندے پئن، ایݙے اوݙے کریندے پئن کہ ڳیڑ ڳچی اچ نہ آ ونڄے، پتہ ولا کیا قانون سزا ݙیندے ساکوں۔ That was the writ of government we need now. اے ہے حکمران دا آکھݨ، حکومت دی رٹ۔ ہݨ ماشاءاللہ جیڑھی چیز دا نوٹس گھنیندے، اوہا چیز گم تھی ویندی ہے۔ اچھا، اے کوئی لاجک ہے کہ پٹرول سستا تھی وے تے لوکاں کوں ملݨ ختم تھی ونڄے؟ اے کوئی لاجک ہے کہ شام کوں چینی گھن آیو 90 روپے کلو، سویرے اٹھیو 105 روپے تھئی کھڑی ہے؟ اے کوئی تک ہے کہ 65 فیصد طبقہ زراعت نال منسلک ہووے، تہاݙا ملک زرعی ہووے، کسان کوں کھاد نہ ملے، پیسے نال نہ ملے؟ تے میکوں اے ڳالھ وی ولا یاد ہوندی ہے کہ جیہو جئی عوام، اوہو جیہاں حکمران۔ کلھا اساں حکومت کوں کجھ نہیں سے آکھ سڳدے، شاید کوئی پرابلم ساݙے وچ ہی ہووے۔ ویڈیو اگر پسند آئی ہووے یا چینل دے اتے جیڑھا وی اساں ویڈیوز لینوں پسند آندیاں ہوون تے تلے ہک سبسکرائب بٹن کھڑے، اینکوں پریس کرو چا، نال گھنٹی والے بٹن کوں وی پریس کریسو کہ اساں کوئی وی ویڈیو لاؤں تے تہاکوں نوٹیفکیشن ملے اور تساں او ویڈیو ݙیکھ سڳو۔ تہاݙا ساݙا اے رابطہ جیڑھا ہے بحال رہے۔ Thank you very much. اجازت چاہساں، اللہ حافظ۔